دىلىمدىكىلەر. چاتما نەسر. ئاپتورى: ياسىن مۇخبىل. مىكروفون ئالدىدا ئەلى قۇربان. بىرىنچى قىسىم. دوستنى تاللاپ تۇتقىن دېگەن گەپ بار. بىراق، ئەمەل قىلماق تەس. بەزىلىرى سېنىڭ ساۋاقدىشىڭ، بەزىلىرى خىزمەتدىشىڭ، بەزىلىرى مەھەللىدىشىڭ، بەزىلىرى كەسىپدىشىڭ، بەزىلىرى ھەر خىل مۇناسىۋەتلەر تۈپەيلىدىن سەن بىلەن ئۇزۇن مەزگىل ئارىلىشىپ ئۆتكەن كىشىلەر. يىللارنىڭ ئۆتۈشى بىلەن سەن ئۆزۈڭ تۇيمايلا مەلۇم بىر چەمبىرەك ئىچىگە كىرىپ قالىسەن. ئۇلارنىڭ بەزىلىرى سېنىڭ دوستۇڭغا ئايلىنىپ كېتىدۇ. ئۇلارنىڭ ھەممىسىلا سېنىڭ ئەڭ يېقىن دوستۇڭمۇ؟ بىر نېمە دېمەك تەس. دوستلۇقنىڭ تەبىرىمۇ ھەر خىل، ئۆلچىمىمۇ ھەر خىل، ئىنسانلارنىڭ مىجەز-خۇلقىمۇ ھەر خىل. مېنىڭچە، تۆۋەن ئۆلچەم بىلەن ئېيتقاندا، دوستلۇق دېگەن سۆز مىجەز-خۇلقى، كۆز قاراشلىرى بىر-بىرىگە ئانچە ئوخشاپ كەتمەيدىغان كىشىلەرنىڭ ئۆزئارا بىر-بىرىنى ھۆرمەت قىلىشى، بىر-بىرىگە يول قويۇشى ۋە بىر-بىرىنى كەچۈرۈشىدىن ھاسىل بولغان مۇناسىۋەت چەمبىرىكىنىڭ سىمۋولى. بەزىدە تۇرمۇش قارىشىڭ، دۇنيا قارىشىڭ ئوخشىمىغانلىقى تۈپەيلىدىن، بەزىلەر بىلەن تەبىئىي يوسۇندىلا تاشلىشىپ كېتىسەن. بۇمۇ نورمال ئىش. سەن ئارىلاشقان كىشىلەرنىڭ خۇي-پەيلى بىر-بىرىگە زادىلا ئوخشىمايدۇ. ئەگەر ئۇششاق ئىشلاردىمۇ گىجاڭلىق قىلىپ يول قويمىساڭ، دوستلۇققا دەز كېتىدۇ. دەز كەتكەن ئەينەك چېقىلماي قالمايدۇ. دوستلۇق ئۇ تولىمۇ نازۇك نەرسە. دوستلۇق خۇددى لاۋۇلداپ يېنىپ تۇرغان گۈلخانغا ئوخشايدۇ. بەك يېقىن بېرىۋالساڭ، بىر يېرىڭنى كۆيدۈرۈۋالىسەن. يىراق تۇرۇۋالساڭ، ئوتنىڭ تەپتى تەگمەيدۇ. مۇۋاپىق ئارىلىقنى تاللاش سېنىڭ ئىدىيەڭ، خۇي-پەيلىڭ ۋە ئىقتىدارىڭغا باغلىق. كۆپىنچە ھاللاردا تۇرمۇش قارىشىڭ، دۇنيا قارىشىڭ ئوخشاش بولغانلار بىلەن كۆپرەك ئارىلىشىپ قالىسەن. مانا بۇلار سەن تەبىئىي يوسۇندا ئىزدەشنى خالايدىغان ئەڭ يېقىن دوستلىرىڭ. ئاق كۆڭۈل دوستۇڭ ئادىمىيلىكنى ئۆگىتىدۇ. سەمىمىي دوستۇڭ سەبرى-تاقەتنى ئۆگىتىدۇ. باي دوستۇڭ پۇلنىڭ نېمىلىكىنى تونۇتىدۇ. يۇمۇرىستىك دوستۇڭ ساڭا خۇشاللىق ئاتا قىلىدۇ. تىلغا باي دوستۇڭ تىلىڭنى ئۆتكۈر قىلىدۇ. ھەسەتخور دوستۇڭ شەخسىيەتچىلىكنى ئۆگىتىدۇ. نادان دوستۇڭ يۈزسىزلىكنى ئۆگىتىدۇ. تەدبىرلىك دوستۇڭ ئۆتكەلدىن ئۆتۈشنى ئۆگىتىدۇ. دىلكەش دوستۇڭ كۆڭلۈڭ يېرىم بولغاندا يادىڭغا يېتىدۇ. بىلگىنكى، ھەر خىل دوست ئۆزىنىڭ خۇلقى-مىجەزى، كۆز قاراشلىرى ۋە ھەر خىل بىلىملىرى بىلەن ساڭا ئىزچىل تەسىر كۆرسىتىدۇ. ھەممىسى بىرلەشسە، ساڭا جاھاننى تونۇتىدۇ.